تڏهن ته حاجي امداد الله چوندو هو نه، ڪيئي جانور ٿا جهنگن ۾ گذارين، ثمر ساڻ تن کي نڪي باهه ٻارين، اسر جو اٿي پنهنجو سائين پڪارين، اڃايل بکايل اهي ڪنهن کارايا. سو الله هو الله هو، سو الله هو الله هو. تڏهن فرمائي ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ. مان الله جي سڏ کان منهن موڙيندي پنج دفعا سڏ ٿو ڪيان حي علي الصلاة حي علي الصلاة، منهنجي سڏ تي نه آئين، چانهه جي ڪوپ تي 3 ڪلاڪ پرائي گلا ڪيئي پر مسجد ۾ نه آئين، متان ناراض ٿي پوين، متان زندگيء مان سڪون ختم ڪري ڇڏيائين. پئسي هوندي، مال هوندي ننڊ نه ايندئي. ڪنهن مهل فون ايندئي ته ڄام شوري ۾ جيڪو مال جو ٽالو وڃي پيو اهو ايڪسيڊنٽ ٿي پويئي. ڪڏهن اي سيء جي ڪمري ۾ فون ايندئي ته تنهنجي پٽ جي ڄنگهه ڀڄي پئي تي رينجرز اسپتال ۾ داخل ٿي. مان الله جي ذڪر کان منهن موڙيندي، پئسي هوندي، مال هوندي سڪون نه ڏيندوسانء. يا الله سڪون ڪيئن ملندو؟ چئي ٿو الا بذڪر الله تطمئن القلوب. مان رب سڪون رکيو آ ته پنهنجي ذڪر ۾ سڪون رکيو آ. هيء مهل سائين غلام مصطفيٰ صاحب جي جلسي جي رات جا 1:45 ٿا ٿين. هي برڪت وارو ٽائيم آ، قبوليت وارو ٽائيم آ. الله جي رحمت به هن نور شاهه ڀٽ جي هن قبرستان تي رب جي رحمت لڳي آئي آ. الله سائين اعلان ڪندو آ رات جي پوئين پهر ۾، هل من مستغفر فاغفر له، آهي ڪو گناهن جي معافي وٺڻ وارو، مان کان دعا گهري ته مان بخشي ڇڏانس. آهي ڪو بيمار مان کان دعا گهري ته مان شفا ڏيانس. آهي ڪو بي اولاد وارو مان کان دعا گهري، اولاد جا خزانا مان وٽ آهن. مان الله بي بي مريم کي بنا مڙس جي به پيٽ مان ٻار عيسيٰ نبي پيدا ڪري ڏيکاريو. مان کان گهرو، منهنجي طاقت وڏي آ. تڏهن ته قرآن ۾ ٻي جاء تي تعريف ڪندي فرمائي وعباد الرحمٰن الذين يمشون علي الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. رحمان جا ٻانها رات جو سهڻي ننڊ ڪري وري پوء وچ رات جو پوئين حصي ۾ اٿندا آهن. رات جو 2 بجي 3 بجي ننڊ مان اٿي ڪري مان الله کي ياد ڪندا آهن. تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا. رب سائين ٿو فرمائي 21 سيپاري ۾ سورت سجده ۾ جيڪي منهنجا ٻانها آهن انهن جا جسم جا پاسا رات جو بسترن کان پري هوندا آهن، اهي اٿي ڪري مان الله کي ياد ڪندا آهن. ڏينهن جو جهاد ڪن، رات جو مصلي تي مون کي ياد ڪن. اهي ڪيڏا ته شان وارا آهن. چئي ٿو ان المتقين في جنات وعيون. اهڙن متقي ٻانهن جي لاء مان رب جنت تيار ڪئي آ. يا الله ڪهڙي جنت ڏيندين جنهن جي چوڌاري چشما هڻايا آهن. يا الله ڪهڙا چشما هڻايا ٿي؟ ٻڌ قرآن، فيها انهار من ماء غير آسن. اهي نمازي، اهي تهجد گذار، اهي ديندار، اهي جلسا ڪرائڻ وارا، اهي عالمن سان تعاون ڪرڻ وارا، رب ٿو فرمائي مان انهن جي لاء جنت ۾ مٺي پاڻي جي نهر هڻائي آ. سورت محمد 26 سيپارو، وانهار من لبن لم يتغير طعمه. او جنتيو، او متقي بانو پرهيزگارو، او نور شاهه جي هن قبرستان جي هن زمين تي رات جو 1:45 بجي واعظ ٻڌڻ وارو، الله سائين توهان جي لاء چوي ٿو، وانهار من لبن لم يتغير طعمه. مان کي راضي ڪري چئو ته مان توهان جي لاء جنت ۾ کير جي نهر هڻائي آ. کير جي نهر. 1400 سال ٿي ويا آهن، هزارين سال گذري ويا آهن، نه کير جو رنگ ڦريو آ، نه ذائقو ڦريو آ. ماکيء کان وڌيڪ مٺو آ جنت جو کير، دنيا جي کير کان وڌيڪ اشو آ. وانهار من خمر لذة للشاربين. جنت ۾ مان توهان جي لاء وري ٽئين نمبر تي پاڪ شراب جي نهر هڻائي آ. وانهار من عسل مصفا هتي ماکيء جو شيشو 5000 سو به ملاوٽ واري اصل ماکي نه ٿي ملي. رب ٿو فرمائي منهنجا ٻانهو مان توهان جي لاء جنت ۾ ماکيء جي به نهر هڻائي آ. هي آخذين ما آتاهم ربهم قرآن ۾ فرمائي ٿو جيڪو گهرندين مان جنت ۾ ڏيندوسانء آخذين ما آتاهم ربهم رب ڪنهن کي ڏيندين انهم ڪانوا قبل ذلڪ محسنين جيڪي دنيا ۾ نيڪوڪارن واري زندگي گذاري آيا ڪانوا قليلا من الليل ما يهجعون الله فرمائي ٿو جيڪي رات جو ٿوري ننڊ ڪندا آهن بقايا رات جو حصو مان رب کي ياد ڪندا آهن. توهان جي لاء رب ٿو فرمائي ڪانوا قليلا من الليل ما يهجعون وبالاسحار هم يستغفرون جيڪي اسر جو اٿي ڪري مان رب جي در تي استغفار ڪندا آهن. توهان به هٿ مٿي ڪري چئو انشاء الله پنج وقت نماز ته پڙهنداسين پر انشاء الله رات جو اٿي تهجد جي نماز به پڙهنداسين. يا الله اسان کي پنج نمازان ڇو ڏنئي؟ اچ ته وري ٻي ڳالهه ٻڌايانء. پنج نمازان ان ڪري مليون. الله سائين فرمائي ٿو هر انسان جي مٿون مان نعمتون ٻيون به پنج ڏنيون. يا الله ڪهڙيون نعمتون؟ فرمايو نمبر پهريون هر انسان کي مان رب سائين ڪپڙا به ڏنا. ڏسو سبحان الله ڪپڙا پاتل آهن سڀ ڪپڙا پائي ويٺا آهو هڪڙو جوڙو پاتل اٿو وري ٻيا جوڙا توهان جا سيف ۾ استري ٿيل پيا هوندا آهن ناهن يا هڪڙي جوڙي تي گذارو آهي. آهن نه؟ پيٽي ڀري پئي آ ڪپڙن سان، سيفيون ڀري پيون، ٿيلها ڪپڙن سان ڀريا پيا آهن. اها الله جي نعمت آ. رب جو ٿورو توجه اسان کي ننگو نه ڪيئي اسان کي ڪپڙا ڏنئي. الله سائين فرمايو منهنجا ٻانها وري تنهنجي مٿون ٻيو منهنجو احسان ٻي نعمت هڪ ڪپڙا ڏنامانو ٻيو توهان کي وري مان ماني به ڏيان ٿو. کارائي ٿو نه وري. صبح جو ناشتو به نصيب ۾ آ، منجهند جي ماني به کارائي ٿو، رات جي ماني به کارائي ٿو. رڳو تون اسان کي نه ٿو کارائي پر جهنگ جي جانورن کي به کارائي ٿو. تڏهن ته حاجي امداد الله چوندو آ نه، ڪيئي جانور ٿا جهنگن ۾ گذارين، ثمر ساڻ تن کي نڪي باهه ٻارين، اسر جو اٿي پنهنجو سائين پڪارين، اڃايل بخايل اهي ڪنهن کارايا. سو الله هو الله هو سو الله هو الله هو جني ڏاند نه ٻجو تني آسرو تنهنجو اول ڏي انهن کي پو اڀارين سج. ڪري ڪمن پنهنجن ۾ پنهنجي سڌائي، بنا مشوري جي بڻايئين خدائي، سڄي خلق ان در ڪري ٿي گدائي، بادل ڀرجي رحمت جا مينهن ڪنهن وسايا، سو الله هو الله هو.